واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ یک ہفتگے ساری مئے یک سوالے اتکگ کہ جو استیں تخدیر بارہ انسان کہ قتل بیتیں، قتل جو استیں سزا قاتل، قاتل پد مردم قتل فکن تو بکشیت، تو اشی بارہ چیرے کہ کمنٹس کتگا، آ براتا اے داتگا کہ اگر یک مردمے یکے دستا قتل کنگ بیتیں، جی۔ گڑا آئی قسمت ہمے چیز سر یا نصیب سر تقدیرا لکھتا کہ جو استیں قتل بیتیں مردم دستا؟ اللہ رب العالمین ہما ٹیما کہ پوریں اے جہان بنائینتگ و جوڑ کتا، اللہ رب العالمین چہ زمین و آسمان ء جوڑ کنگ ء پیسر انسان ء ہما تقدیر نمشتہ کتا، جی۔ ہما تقدیر ء تہا ہم مان ایں کہ اے مردم کشگ بی، کئی دستا کشگ بی، پلان جاگہ کشگ بی، اے درہا اللہ رب العالمین ء لکھتگ۔ لکھتگ جی۔ ساری ء۔ اللہ رب العالمین بیان فرمانی، فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ آ موت ء مقرریں وہدے کہ اللہ رب العالمین ء لکھتا، آ نہ لیٹ بی و نہ پیسرا کہ، آ ہما مقرریں وہدا کہ اللہ ء لکھتا۔ وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا۔ و ہچ یک مردمے وت مرت نہ کنت بید اللہ ء حکما کہ اللہ ء نمشتہ کت آئی ہما وقت مقرریں کہ کجام ٹیما مری۔ جی۔ ہمے سوال شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ کہ یک بلاہیں عالمے ء وفات بوتا دیریں، آئی ہر فیلڈ ء تہا ماشاءاللہ انچیں بلاہیں عالمے بوتا، مرچی ہر عالم آئی کتابانی محتاج ایں کہ آئی ء بوانی۔ جی ہاں۔ آئی ء یکے ہمے سوال ء ہم جست کن تو آ بیان فرمائنی کہ مقتول کہ کشگ بی، آئی موت ہوں اللہ رب العالمین ء لکھتا، پلان وقتا کشگ بی، ہما ٹیم ء مری۔ جی ہاں۔ اے نہیں کہ قاتل آئی ء کشی، آئی موت چہ وقتا چہ پیسر کے۔ ہمے وڑا کہ عام مردم ء موت لکھتا، یکے وتی موت ء چون مری، ہمے وڑا مقتول ء موت ہم اللہ رب العالمین ء کرا ازلی تقدیر ء لوح محفوظ تہا اللہ رب العالمین ء ہمے وڑا لکھتا کہ آ ٹیم سرا مری۔ جی۔ ہمے وڑا ہر انسان، درخت، دار، حیوان، اے درستانی انتہائے وقت اللہ رب العالمین ء وتی کرا لکھتگ موجود ہیں۔ جی۔ ہنچو کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ان اللہ کتب مقادیر الخلائق قبل ان یخلق السماوات والارض ب50,000 سنہ، کہ اللہ رب العالمین ء پورہ انسانیت بلکیں جہان ء تہا ہرچی ء درستانی وہد کہ کجام وقت ء ختم بی، کجام چیزے کجام وہدا کہ اللہ رب العالمین ء چہ زمین و آسمان ء جوڑ کنگ ء 50,000 سال پیسرا لکھتا۔ ماشاءاللہ۔ ہنچو کہ قرآن مجید ء ہم آیات ہیں، فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ، کہ موت نہ وتی مقرریں وہدا لیٹ بی، نہ پیسرا کہ اللہ رب العالمین ء زانتا پیسر آ چیز کہ دنیا تہا بیتیں اور چون بی، آہی علما بوتا۔ جی۔ اللہ بیان فرمانی، وَلَا يُحِيطُونَ بِعِلْمِهِ، اللہ رب العالمین علم و زانتا چی ہچی چیر بوت نہ کن۔ اللہ رب العالمین زانتا اے کشگ بی، یا اے زہرے وارینگ بی مری، یا اشیا سنگے سرا کپیت تو مری، یا اے آپ ء تہا بڑ گیت تو مری، یا کجام مصیبتے، کجام موتے آئی سرا کہ آ اللہ رب العالمین ء پیسرا درہا لکھتگاں تقدیر تہا۔ جی۔